غد چڑھائی وہ کم دا ا ٹینکر ا غد ولار دے دا کھندا اے ونو کھتو تا مے لاند نے زو الٹا را تما تے بس پلان دے راشی لاند را لم کنا وے تو تا غلط کو سی تے کو بارا تم نو زو کو بارا کو تما اغا لا کم کو ور کلا بارا نا الٹا را لم ودی کتلا ا دے تو زو تروانی زو تری من وان دے لا بار نہیں ودی گھر زو دنا بار نو زو لا صحیح ونیو لشل منٹ نور گرزونو ازا کور کوم ٹولو